يوتيوب ليه ومنت
بابا یہ ڈسپلن خیال ساتھی خواہ آگا نمی ستاقس خارو ای بشان دے اجی سوری تے ہوئے لکھا میرا کتے ہوئے لکھا کدا جا خشو گڑے یار آزاد اول انڈر گراند دی نا نا دا وزیرستانی دی آقا یو حسن عبدال آقا مزار تو ولی گئی انتا حدیب و یوم را گئی بس طول غٹ غٹ بخت دی آوری توپ تیوا نش لیگ وی سایڈ تشا ورنہ توپ لیگی پہلے کو نہیں کہتا تو صحیح تھا کل کے بعد جائے کرتا لوگو ہاں ادا اول نے جو کہہ رہے ہیں اچھا کھول دے سگنل ہی بالکل آؤٹ تھی اے ورجے ماسا سڑے برے وس روان شو ویری گڈ ویری گڈ اتو وڑو کار خراب کرے منس کی ولاڈ لی